أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. Hello. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. बुलंद आवाज़ सां प्यारे मोहब्बत सां दुरूद शरीफ। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. क़ुरान मजीद जे चौथे सिपारे सूरत आल इमरान जूं ॿ आयतूं अव्हां जे साम्हूं तिलावत कई वयूं आहिनि। अल्लाह ताला खां दुआ आहे अल्लाह रब्बुल इज़्ज़त हक़ सम्झाइण ऐं हक़ सम्झण जी तौफ़ीक़ नसीब फरमाए। सम्झण ऐं सम्झाइण खां बाद अल्लाह ताला अव्हां ऐं असां समूरनि खे अमल करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। इन आयत में अल्लाह तबारक व तआला ईमान वारनि खे हिकु अहम हुकुम फरमायो। फरमाई या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वारो, इत्तकुल्लाह, अल्लाह खां डिॼो, हक़ तुक़ातिही, जीअं जो उन जे डिॼण जो हक़। अल्लाह खां डिॼो जीअं जो उन जे डिॼण जो हक़। सवाल थो पए अल्लाह खां डिॼण जो हक़ आहे छा? असां मुसलमान त नांग खां बि डिॼूं था, कुते ऐं बिले खां बि डिॼूं था, چورن ۽ ڌاڙيلن کان به ڊڄون ٿا. پوليس ۽ سردارن کان به ڊڄون ٿا. ڪنهن قبر جي مٿان پڙ ٿا ڏسون ته ان کان به ڊڄي ۽ ٻانهون ٿا ٻڌون. ڪا ڪاٺي ٿا ڏسون ته ڪاٺيء کي به ٻانهون ٿا ٻڌون، ان کان به ڊڄون ٿا. اسان ته ايڏا ڪمزور آهيون جو گهوڙي کي ٿا ڏسون ته گهوڙي کي به ٻانهون ٿا ٻڌون. آخر الله کان ڊڄڻ جو حق آهي ڇا؟ جيترو اسان مسلمان ڌاڙيلن کان، پوليس وارن کان، وڏيرن ۽ سردارن کان ڊڄون ٿا، ايترو الله کان ڊڄون ته وقت جا ولي بڻجي. دعا ڪيو شل الله جو ڊڄ نصيب ٿئي. ان جي ڪري شاهه صاحب چيو آهي ته ڪت به ڪنب به، ڪت به ڪنب به. حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه، الله ان جي قبر تي ڪروڙها رحمتون. فرمائين ڪت به ڪنب به، نماز به پڙهه پوء به ڊڄ ته شل قبول پوي. روزو رک پوء به ڊڄ الله اهو قبول ڪر. عبادت ڪر، نماز پڙهه، تلاوت ڪر، ذڪر ڪر، پوء به روئي ڪري چئو ته الله اسان جي اها ٽوٽي ڦوٽي عبادت قبول ڪر. مسلمان ان کي چئبو آهي جنهن کي الله جو ڊڄ هجي. الله کان ڊڄڻ جو حق آهي ڇا؟ مفسرين حضرات فرمائن ٿا، الله سائين کان ڊڄڻ جو حق هي آهي ته جن شين جو الله سائين حڪم ڪيو انهن تي عمل ڪجي، جن شين کان الله سائين منع فرمائي آهي انهن کان رڪجي پئجي، اهو آهي الله کان ڊڄڻ جو حق. الله سائين حڪم فرمايو اقيموا الصلوة، نماز قائم ڪيو. حڪم ڪيائين. هاڻي جيڪو نماز پڙهي ٿو اهو ڊڄي ٿو. بي نمازي کي الله جو خوف ناهيس، الله جو ڊڄ ناهيس. ڀلي ڪيڏا به واعظ ٻڌي، رڙيون ڪري، نعرا هڻي، چيخون ڪري، پر نماز نه ٿو پڙهي ان کي ڊڄ ناهيس. ان جي ڪري ته الله سائين فرمايو وانها لڪبيرة، نماز ڏاڍي ڏکي آ، ڳوري آ، نماز سولي ٿورئي آ. هڪڙي ڏينهن جو ته مسئلو ناهي، ستن سالن کان وٺي جو نماز شروع ٿي ٿئي ته مرڻ گهڙي تائين معاف ڪانهي. اڃا روزو ڪڏهن معاف ٿي سگهي ٿو، بيمار آ ته معاف ٿي سگهي ٿو، حج ۽ زڪوات معاف ٿي سگهن ٿا، مسڪين ۽ غريب تون، نماز ته اهڙو عمل آ جو ڪڏهن به معاف نه. امير تي نماز، غريب تي نماز، سئي تي نماز، بيمار تي نماز، بيهي نه ٿو سگهين ته ويهي پڙهه، ويهي نه ٿو سگهين ته سمهي اشارن سان نماز پڙهه پر نماز معاف ناهي. بي نمازي کي الله جو خوف ناهي. ته الله سائين فرمائي نماز ڏکي آ، ڳوري آ، سولي ناهي. صبح جي نماز پڙهي بس ڪر ته وري ظهر جي نماز، ظهر جي نماز پڙهي اڃا ويهون ٿا ته وري عصر جي اذان. عصر جي نماز پڙهي بس ڪر ته وري سانجهي جي نماز. سانجهي جي نماز پڙهي اڃا مس ويهون ٿا ماني کائون ٿا ته وري عشاء جي اذان. سچو سبحان الله. ڀلا هاڻي عشاء جي نماز پڙهي سمهي پئون جان ڇٽي وڃي نه صبح جو وري اٿ ته وري نئين سر پنج وقت نماز. ڏکي آ نماز پر الا علی الخاشعين الله سائين فرمايو جن کي منهنجو ڊڄ آهي منهنجو خوف آهي انهن جي لاء نماز ڏاڍي آسان آهي. الله جو جن کي ڊڄ هوندو، خوف هوندو، جيستائين نماز نه پڙهندا تيستائين مزو نه ايندن، سڪون نه ايندن. باقي جن کي الله جو خوف نه آهي ويٺا هوندا ڊش تي، وي سي آر تي، ڪچهرين ۾، بڪواسن ۾ مصروف هوندا، نماز جو ٽيم ٿيندو انهن کي پرواهه ئي نه هوندي. هاڻي جن کي الله جو خوف نه آهي، الله جو ڊڄ نه آهي، واعظ ان کي اثر ڪندو؟ قرآن مجيد به فائدو ان کي ڏيندو جنهن کي ڪجهه ڊڄ هجي. دعا ڪيو الله تعالي اوهان ۽ اسان کي خوف نصيب فرمائي. الله سائين فرمايو ولا تموتن الا وانتم مسلمون مرو ته مسلمان ٿي مرو. ائين ڪونه فرمائي مولوي ٿي مرو، حاجي ٿي مرو، زڪواتي ٿي مرو، پير ٿي مرو، حافظ ۽ قاري ٿي مرو. نه نه. حضرت سائين ٻير وارا رحمت الله عليه الله انهن جي قبر تي ڪروڙها رحمتون. فرمائيندا ها، مولوي ٿيڻ سولو، حافظ ٿيڻ سولو، قاري ٿيڻ سولو، حاجي ٿيڻ سولو، زڪواتي ٿيڻ سولو، پير ٿيڻ سولو پر مسلمان ٿيڻ ڏکيو. پير ٿيڻ ته سولو آ. مان رڳو اتي اڇا لٽا پائي اچان، مٿون چادر ويڙهي اچان، چوان ته جي منهنجا هٿ چمو پيري پئي مون کي مليو بس هڪڙو مريد پاڻ سان گڏ وٺان، چوان منهنجي تعريف ڪري اسٽيج تي بيهي ڪري پهرين سهڻي سائينء جي باري ۾ غزل چئو بس ماڻهو چوندا حق سهڻا سائين بس حق پير مٺا پير ٿي ويو بس پير ٿيڻ سولو آ مولوي ٿيڻ سولو آ حاجي ٿيڻ سولو آ زڪواتي ٿيڻ سولو آ پر مسلمان ٿيڻ ڏکيو آ. حضرت سائين لاهوري رحمة الله عليه الله انهن جي قبر تي ڪروڙها رحمت. نواب شاهه ۾ تقرير پيا ڪن، فرمائن پيا، نواب شاهه وارو دعا ڪيو الله مولوين کي مسلمان ڪر. مولوي اسان جا سڌري وڃن ته قوم سڌري. دعا ڪيو الله اسان جي مولوين کي هدايت ڪري. جيڪي پنهنجي پيٽ جي ڪري، روزگار جي ڪري، پئسن جي ڪري حق نٿا ٻڌائين اهي مولوي چئبا. الله سائين فرمايو ولا تموتن الا وانتم مسلمون مرو ته مسلمان ٿي. دعا ڪيو الله اسان کي مسلمان ڪري ماري. حضرت سائين عبدالعزيز ڀانڊوي رحمة الله عليه فرمائيندا هيا اسان مولوي ٿياسين، مبلغ ٿياسين، مدرس ٿياسين، قاري ٿياسين پر مسلمان تڏهن ٿياسين جڏهن حضرت سائين حماد الله هاليجي وٽ پهتاسين. تڏهن اسان کي خبر پئي مسلماني جي، الله جي سڃاڻ ئي تڏهن نصيب ٿي. تنهنجي ڪري الله وارن سان تعلق ضروري آهي. الله وارن سان تعلق ضروري آهي. پر الله وارا به اهي هجن جيڪي الله وارو رستو ڏيکارين. الله وارو اهو آهي جيڪو الله وارو رستو ڏيکاري، جهنم کان پري ڪري جنت وارو رستو ڏيکاري. ان کي چئبو آهي الله وارو. جيڪو هن مرده دل کي الله جي ذڪر سان زنده ڪري، ان کي چئبو آهي الله وارو. تنهن ڪري جو عزم ڪيو ته انشاء الله الله وارن سان تعلق رکنداسين. اسان مسلمانن کي گهمڻ جي لاء ٽائيم آهي. اسلام آباد وينداسين، ڪراچي وينداسين، مري وينداسين. هاڻي اسان جي ماستر صاحبن کي موڪلون ٿيون ته وري ٽوئر لڳايون مري گهمڻ جي لاء، پر ايترو اسان کي ٽائيم ڪونهي ڪو جو الله وارن وٽ وڃجي. الله وارن سان تعلق ٿيندو ته پوء دل جون اکيون روشن ٿي پونديون. پوء انسان کي حلال حرام جي خبر پئي ته هي حلال آ يا حرام. تنهنجي ڪري اڄ پڪو عزم ڪيو ته انشاء الله وقت ڪڍنداسين. روايت ۾ اچي ٿو هڪڙو شخص آ ان جو تعلق الله جي ذات سان ٿي ويو. هر وقت ان جي زبان تي آ الله الله الله. گهر ۾ تڏهن به الله، زمين تي تڏهن به الله، بيٺو آ تڏهن به الله، ويٺو آ تڏهن به الله. هن پنهنجي زبان کي الله جي لفظ تي هيري ڇڏيائينس. ۽ ياد رکو ڪنڊيارو جا مسلمانو! جيڪڏهن توهان ۽ اسان پنهنجي زبان کي الله جي لفظ تي هيرينداسين ته موت جي وقت ۾ به هي لفظ نصيب ٿيندو. هڪڙو حاجي صاحب ڳالهه پيو ڪري مان بيت الله جو طواف پيو ڪيان. طواف ڪندي ڪندي هڪڙي پاڪستاني حاجي تي نظر پئي. جيڪو بيت الله جي سامهون دعا پيو گهري، او گاجي سائين سڻائي ڪجان. بيت الله جي سامهون. مان چيومانس اڙي حاجي صاحب حياء نه ٿو اچئي، لکين روپيا خرچ ڪري هن جاء تي اچي پهتو آن. جتي 24 ڪلاڪ. الله جي رحمت پڪاري ٿي پئي ادعوني استجب لڪم. او منهنجا ٻانهو مون کي سڏيو ته مان جي سان جواب ڏيان. توکي حياء نٿو اچي جو هتي به الله کي نٿو سڏين. تڏهن به ان جي زبان تي دم لڳي پئي هئي او گاجي سائين سڻائي ڪجان. ڇو ته ان بدنصيب پاڪستانيء جي زبان هتي پاڪستان ۾ هريل هئي گاجي سائين تي، تنهنجي ڪري بيت الله جي سامهون به ان جي زبان تي الله جو لفظ اچي ئي ڪونه پيو. اتي به چئي پيو گاجي سائين سڻائي ڪجي. ۽ هتون جيڪي اسان جا پاڪستاني مشرڪ اتي بيت الله ۽ روضي رسول تي حاضري ڀرائيندا آهن ته هي ظالم اتي به الله کي ڪونه سڏيندا آهن. اتي به الله کي. اتي به چوندا يا علي مدد. اتي به چوندا يا غوث الاعظم دستگير مدد. اتي به چوندا يا رسول الله مدد. اتي به هي ظالم چوندا او سيوهڻ وارا سائين پارت هجئي. اتي به هي ظالم چوندا او سيدي مون ساڻي خير ڪجان. الله کي اتي به ڪونه سڏيندا. قرآن مجيد ۾ الله سائين فرمايو ان الذين تدعون من دون الله لا يملڪون من قطمير فرمايو دنيا جا انسانو مان الله کي ڇڏي ڪري جنهن کي توهان پڪاريو ٿا جنهن کي توهان پنهنجو معبود ۽ مشڪل ڪشا سمجهو ٿا لا يملڪون من قطمير اهي ته قطمير جا به مالڪ ڪونه ٿا ٿين. ٺهيو ڪي نه ڪونه ٺهيو؟ درود شريف پڙهه بلند آواز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تعارف ڪيم الله سائين قرآن مجيد ۾ فرمايو ان الذين تدعون من دون الله لا يملكون من قطمير. سچ چئو سبحان. او دنيا جا سردارو مان الله کي ڇڏي ڪري جن کي توهان پڪاريو ٿا، جن کي توهان پنهنجو معبود ۽ مشڪل ڪشا سمجهو آ، لا يملڪون من قطمير. اي مسلمانو اهي ته قطمير جا به مالڪ ڪونه ٿا ٿين. قطمير جي خبر اٿو؟ ڇا کي چئبو آهي قطمير؟ ماشاء الله سبحان الله واعظن جو اثر اهو آهي. لا يملڪون من قطمير قطمير چئبو آهي کارڪ جي کٿڙي جي مٿون جيڪو اڇو ڌاڳو آهي ان کي چئبو آهي قطمير. سمجهو ٿا ني؟ حضرت شاهه عبدالعزيز محدث دهلوي رحمة الله عليه قطمير کي عجيب تشبيهه ڏني آ. حضرت شاهه صاحب فرمائي ٿو اها کارڪ قبر جي مثل آ. کارڪ ڇا جي مثل آ؟ انهي کارڪ کي قبر وانگر سمجهو. کارڪ جي اندر جيڪا ککڙي آ، انهي ککڙيء کي قبر جي اندر جيڪو مردو آ، انهي مردي وانگر سمجهو. انهي ککڙي جي مٿئون جيڪو اڇو پردو آ، اهو انهي مردي جي مٿئون جيڪو اڇو ڪفن آ انهي ڪفن وانگر سمجهو. الله سائين فرمايو لا يملڪون من قطمير او دنيا جا انسانو! مان الله کي ڇڏي ڪري جن کي توهان پڪاريو ٿا اهي ته پنهنجي ڪفن جا به مالڪ ڪونه ٿا ٿين. اهي پنهنجي ڪفن جا به مالڪ ڪونه ٿا ٿين، توکي ڇا ڏيندا اهي؟ الله جو ولي وفات ڪري ٿو وڃي ته ڪفن ڏيارڻ ۾ تنهنجو منهنجو محتاج آهي، محتاج آهي نه؟ آهي ڪنهن ولي کي طاقت جو چوي ته توهان مريدن جي مون کي ضرورت ناهي، مان پنهنجو پاڻ کي پاڻ ڪفن ڏيندس. آهي ڪو اهڙو ولي؟ غسل ڏيارڻ ۾ به تنهنجو منهنجو محتاج، پاڻ کي غسل به نه ٿو ڏئي سگهي، پاڻ کي ڪفن به نه ٿو پارائي سگهي، کٽ تي کڻي قبرستان نيڻ ۾ به تنهنجو منهنجو محتاج، قبر ۾ دفن ڪرڻ ۾ به تنهنجو منهنجو محتاج. مسلمانو ڪجهه سوچو ته سمجهي. اهو الله جو ولي دنيا ۾ هيو ته تنهنجو محتاج هيو. هاڻي جڏهن قبر ۾ ٽي گز زمين جي اندر دفن ڪري آياسون، هاڻي مسلمان ٻانهون ٿو ٻڌي، سائين تون مشڪل ڪش آهين. سڀ ڪجهه آهي توکي خبر آهي، اسان جي ٻيڙي تون تارين. اها اسان مسلمان. ياد رکو مسلمانو! مسلمان ان کي چئبو آ جو هيء پنهنجي عزت واري گردن صرف الله جي آڏو جهڪائي. ڪنهن کي چئبو آ؟ توهان ڏسو جڏهن جنازو آڏو پيو آ، ڀلي ڪنهن جو به جنازو هجي، ڇو نه منهنجي امام اعظم ابو حنيفه رحمة الله عليه جو جنازو هجي. ڇو نه منهنجي حضرت محبوب سبحاني عبدالقادر جيلاني رحمة الله عليه جو جنازو هجي، ڇو نه ابوبڪر صديق جو جنازو هجي، ڇو نه عمر فاروق جو جنازو هجي، ڇو نه سهڻي حيدر ڪرار جو جنازو هجي، پر سجدي جي اجازت ناهي. ڏبو سجدو؟ ڇو ته آڏو جنازو پيو آ. مسلمانو ڪجهه سوچو ته سهي، جڏهن اهو جنازو زمين کان پنج فٽ مٿي هيو، ٽي فٽ مٿي هيو ته سجدي جي اجازت نه هئي، هاڻي جنازو ٽي گز زمين جي اندر دفن ڪراياسين، هاڻي مسلمان قبر جو سجدو ٿو ڪري. اسان وري انهن کي سمجهايون ته ابا قبر جو سجدو نه ڪجي، الله جي ولين کي مصيبت ۾، پريشاني ۾، ڏک ۾ نه پڪارجي، پڪارجي الله کي. چوندا ڏٺئي هي ولين کي نٿا مڃن. ٻڌو ڪنڊيارو جا مسلمانو اسان قادري آهيون. اسان ڪير آهيون؟ اسان جو محبوب سبحاني حضرت عبدالقادر جيلاني رحمة الله عليه به قادري هيو. اسان جا حضرت سائين ٻير وارا به قادري هيا. حضرت سائين ٻير وارن جا مرشد حضرت سائين حماد الله هاليجوي رحمة الله عليه اهي به قادري هيا. حضرت سائين حماد الله جا مرشد حضرت سائين تاج محمد شاهه امروٽي رحمة الله عليه اهي به قادري هيا. حضرت سائين امروٽي صاحب جا مريد مرشد حضرت حافظ محمد صديق ڀرچونڊي وارا اهي به قادري هيا. حضرت سائين ڀرچونڊي وارن جا مرشد حضرت سائين روضي ڌڻي وارا الله انهن جي قبر تي ڪروڙها رحمت موڪل اهي به قادري هيا. اها اسان جي ڪڙي سڌو وڃي محبوب سبحاني حضرت عبدالقادر جيلاني سان ملي ٿي. اسان قادري آهيون، حضرت محبوب سبحاني اسان جو مرشد آهي، اسان پنهنجي مرشد جي چوڻ تي لڳنداسين. منهنجي محبوب سبحاني حضرت عبدالقادر جيلاني رحمة الله عليه آخري وقت ۾ پنهنجي پٽ شيخ عبدالرزاق جيلاني کي وصيت ڪئي. ٻڌو اها وصيت. حضرت محبوب سبحاني. پنهنجي پٽ شيخ عبدالرزاق جيلاني رحمة الله عليه کي وصيت ڪئي، يا بني لا تدع من سوي الله، سڀ چئو سبحان الله. او منهنجا پٽڙا! منهنجي آخري توکي وصيت آ، منهنجي آخري توکي پارت آ ته منهنجي مرڻ کان پوء مون کي نه سڏجان پر منهنجي الله کي سڏجان. حضرت محبوب سبحاني وصيت اها ڪئي ته منهنجي وفات کان بعد متان مون کي سڏين يا غوث الاعظم دستگير مدد تنهنجي مان ڪو نه ٻڌندو سائين منهنجو الله ٻڌندوئي. هاڻي حضرت محبوب سبحاني پنهنجي پٽ کي وصيت ڪئي ته مون کي نه سڏجو. ۽ هي ٿو چئي نه سائين، سائينء چيو آهي ته حلوي جي پليٽ آڏو رکي ڪري مون کي سڏ ڪيو يا غوث اعظم دستگير ادرڪني پهچي وڃ مان پهچي ويس. ايڏو الله جي ولين تي الزام. قيامت جو ڏينهن ٿيندو خدا جي ڪورٽ هوندي. اهي مشرڪ خدا جي ڪورٽ ۾ ڪنڌ هيٺ ڪيون ڪري بيٺا هوندا. الله سائين پنهنجي ولين کي فرمائيندو اانتم اضللتم عبادي هؤلاء. سڀ چئو سبحان. الله سائين فرمائيندو پنهنجي ولين کي او منهنجا وليؤ ٻڌايو ڇا توهان هنن کي گمراهه ڪيو هو؟ او شاهه عبداللطيف ڀٽائي! ڇا تو پنهنجي مريدن کي وصيت ڪئي هئي ته مان مري وڃان ته منهنجي مرڻ کان پوء منهنجي مٿان وڏو روضو ٺهرائجو ۽ مايون ۽ مرد بسيون ڀري اچي ڪري مون کي پڪارجو، ڀٽ وارا ڀٽائي سڻائي ڪجان. تو چيو پنهنجي مريدن کي. او سيوهڻ وارا قلندر شهباز! ڇا تو پنهنجي مريدن کي چيو هو ته مان مري وڃان ته مون کي پڪارجو، بسيون ڀري اچي مون وٽ باسون باسجو، سيوهڻ وارا سائين سڻائي ڪجان. او محبوب سبحاني عبدالقادر جيلاني رحمة الله عليه! ڇا تو پنهنجي مريدن کي وصيت ڪئي هئي ته مان مري وڃان ته مون کي پڪارجو يا غوث الاعظم دستگير مدد. الله سائين پڇندو اانتم. هؤلاء ام هم ضلوا السبيل ڇا توهان انهن کي اهو رستو ڏيکاريو يا پاڻ گمراهه ٿي ويا؟ قرآن ٿو فرمائي سڀ خدا جا ولي يڪ زبان ۾ جواب ڏيندا قالوا سبحانڪ او الله تنهنجي ذات پاڪ تنهنجي ذات پاڪ اسان کي ته پتو ئي ڪونهي ڪو ته هي ڪي اسان کي سڏيندا ها. اسان ته پوري زندگي پنهنجي مريدن کي اهو سمجهايوسين ته سڏيو الله کي، پڪاريو الله جي ذات کي، بل ڪانوا يعبدون الجن، هي ظالم ته جنن ۽ شيطانن جي پوڄا ڪندا ها، جنن ۽ شيطانن کي پڪاريندا ها، اسان کي ته ڪوئي پتو ڪونهي ڪو. ايندا ها اسان جي مزارن تي ڏهه ڏهه راتيون مهينن جا مهينا اچي اتي سمهي رهندا ها. پوء تنهنجا ڪمينا مجاور نشائي ڀنگوڙ هنن کي چوندا ها بس تنهنجي لاء رات مون کي نياء ملي ويو آ، فلاڻي کبڙ جو پن کائي اچ ته خوش ٿي ويندي، فلاڻي کوهه جو پاڻي پيئندي ته خوش ٿي ويندي، فلاڻي سيدي موساڻي تي چونڪڙي لڳائيندي ته تنهنجو اپريشن ٿي ويندو. بل ڪانوا يعبدون الجن هي ته جنن ۽ شيطانن جي چوڻ تي لڳندا ها، اسان کي ته ڪوئي پتو ڪونهي. الله سائين باز سمجهائي ڇڏيو. الله جي ولين کي ڪائي خبر ڪانهي، اتي جن ۽ شيطان هنن کي نياء ٿا ڏين. فلاڻي جاء تي ويندي تنهنجو ڪم ٿي ويندو. دعا ڪيو الله مسلمانن کي صحيح سمجهه نصيب فرمائي. هر شيء مسلمان کي سمجهه ۾ آئي آ. جيڪڏهن سمجهه ۾ نه آيو آ ته خدا سمجهه ۾ نه آيو آ، رسول سمجهه ۾ نه آيو آ، ولي سمجهه ۾ نه آيو آ ته ولي ڇا ڪجي؟ اڄوڪي دور ۾ ماڻهو چون ٿا ته هي ولي اهو آ جيڪو ننگو ٿي ڪري بازار ۾ گهمي، پيرن ۾ چڙا پاتا هجنس، ڳچيء ۾ زنجير پاتا هجنس، ماڻهو چون ٿا سائين هيء پهتل سرڪار آ. نواب شاهه ۾ ڪو ننگو ننگو پيو گهمي. هيڏانهن وري ٽنڊي باگي ۽ بديل جي وچ تي هڪڙو بنڊ آ. سڪل بنڊ. ڌاڳا ويڙهيا پيا آهنس، اڳڙيون ۽ روا. اڙي مسلمانو! توهان کي ڇا ٿي ويو آ جو هن بنڊ کي ئي ڌاڳا ۽ روا توهان ويڙهيا هن؟ ته اتان جي بدنصيب مسلمانن چيو، سائين اهو بنڊ ايڏي ڪرامت وارو بنڊ آ جو بيمار ان کي ڀاڪر پائي ته بيماري ختم. جيڪر ڪو بي اولادي انهي بنڊ وٽ ايندو ته اولاد وارو ٿي ويندو. واه ڙي واه مسلمان تنهنجو عقيدو جو بنڊ کي الله ڪري مڃي. سچي الله کي ڇڏي ڏي. چوندا سائين اسان آهون گنهگار، اسان آهون ڏوهاري، اسان آهون بدڪار، الله اسان جي ڪو نه ٿو ٻڌي، اسين سوالي سائينء جا، سائين سوالي الله جو. ائين چون ٿا ني. ائين اسان آهون ڏوهاري، اسان آهون مجرم، اسان آهون گنهگار، الله اسان جي ڪو نه ٿو ٻڌي، اسين سوالي سائينء جا، سائين سوالي الله جو. هائو قرآن ڀلا تون ٻڌاء، الله ڀلا دوستن جي ٻڌندو آ، هنن گنهگارن جي ڪو نه ٻڌندو آ ڇا؟ الله سائين فرمايو ادعوني استجب لڪم او منهنجا ٻانهؤ جيڪي به آهيو منهنجي دروازي تي اچڻ توهان جو ڪم آ، جي سان جواب ڏيڻ منهنجو ڪم آ. هي مشرڪ پير ۽ لڍو ملان ته توکي چوندا ته پهرئين اسان وٽ اچ، پگهر اسان جو ڏي، اسان جو پيٽ ڀر، پوء ٻڌندي الله. هي ته اهي چوندا. حضرت نوح عليه السلام جي وقت ۾ به وقت جا لڍو پير ۽ مشرڪ ملا اهي به پنهنجي مريدن کي چون پيا لا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا وقد اضلوا ڪثيرا. سچو سبحان الله. اهي وقت جا مشرڪ لڍو ملا ۽ مشرڪ پير اهي به پنهنجي مريدن کي چون پيا لا تذرن ودا هي اسان جو سائين جيڪو ود آ ان کي نه ڇڏجو اهو اسان جو سفارشي اٿو جيستائين اتي ديڳ نه لاهيندؤ جيستائين اتي پگهر نه ڏيندؤ جيستائين سائين جي هن بت جو طواف نه ڪندؤ تيستائين سائين ڪو نه ٻڌندو آ الله. توهان کي خبر آ ود سوا يغوث يعوق اهي بت ها ني ها پر بت ڪنهن جا ها؟ علماء کان توهان پڇي ڏسو هي مشرڪ پير به مڃيندا ته ود سوا يغوث يعوق اهي الله جا ولي هيا الله جا ولي هيا الله جا نيڪ ٻانها هيا الله جا برگزيده ٻانها هيا. پوء جڏهن اهي الله جا ولي وفات ڪري ويا ته شيطان پونئيرن کي سيکاريو ته جڏهن انهي الله جي ولين کي توهان ڏسندؤ ته الله ياد ايندو. هاڻي الله جا ولي وفات ڪري ويا، تنهنجي ڪري اچو ته مان توهان کي انهن جون صورتون ٺاهي ڏيان. ڇا؟ پوء شيطان انهن کي صورتون ٺاهي ڏنيون، پوء اچي پنهنجي اهي عبادت گاهن ۾ رکيائون. پوء جنھن مھل ايندا ھئا ته انھن کي ڏسي ڪري الله ياد ايندو ھن، الله جي عبادت ڪندا ھئا. پوء اھي جو وڏڙا ھنن جا مري ويا، ھنن جا جيڪي پونئير پيدا ٿيا، ھنن چيو بس معبود ۽ مشڪل ڪشا اھي ھن، الله رٽائر ٿي ويو. ھو به الله جا ولي ھيا. اڄوڪي دور جا مشرڪ چون ٿا سائين الله رٽائر ٿي ويو. ٻيا وري چون ٿا ته ڊي سي سان ملندؤ ته پهرئين پٽيوالي سان ملندؤ، ايس پي سان ملندؤ ته پهرئين پٽيوالي سان ملندؤ. هنن ظالمن مشرڪن الله کي ڊي سي سان تشبيهه ڏني آ. چون ٿا ته ڊي سي سان ملبو آ ته پهرئين پٽيوالي سان ملبو آ، ايس پي سان ملبو آ ته پهرئين پٽيوالي سان ملبو آ. هي الله جا ولي به الله جا پٽيوالا هن، جيستائين انهن وٽ نه ويندؤ ته الله ڪونه ملندو. چون ٿا ني. هائو قرآن ڀلا تون ٻڌاء. نبي سائين کان پڇيائون ته الله سائين کي پٽيوالي جي ضرورت آهي؟ اڙي مسلمانو ڊي سي ڪنن جو محتاج، ڊي سي هٿن جو محتاج، ڊي سي پيرن جو محتاج. ڊي سي کائڻ جو محتاج، ڊي سي پيئڻ جو محتاج، الله ڪنهن شيء جو به محتاج ناهي. ٻيا وري مشرڪ چوندا ساڏا عبدالقادر قادر هي سانو اور قادر the لوڙ نهين. هي مشرڪ چوندا، هي عقيدا آهن ماڻهو. ساڏا عبدالقادر قادر هي سانو اور قادر the لوڙ نهين. مسلمانو جيڪو قادر آ اهو مخلوق نه ٿيندو. حضرت عبدالقادر جيلاني رحمة الله عليه محتاج آ، خدا ڪنهن جو به محتاج ناهي. آهي ڪنهن جو محتاج؟ ڪنهن جو محتاج ناهي. لو ان اولڪم وآخرڪم وحيڪم وميتڪم قاموا في صعيد واحد سچو سبحان الله. ها ڊي سي وٽ وا 10 ماڻهو جو گڏجي وڃن، ڪو هيڏهون بيهي ڪو هيڏهون بيهي، سڀئي 10 ئي ماڻهو جو ڳالهائين، ڊي سي جو دماغ خراب ٿيندو ڪي نه؟ نه. ان جي ڪري ڊي سي پٽيوالي کي بيهاريو ته هڪ هڪ ماڻهو کي اندر ڇڏ، 10 ماڻهو منهنجو دماغ خراب ڪندا. الله سائين فرمايو لو ان اولڪم، مان خدا ايڏو باريڪ بين خبردار، آدم کان وٺي پڇاڙي تائين، پهريان هجن پويان هجن، مرد هجن عورتون هجن، جن هجن انسان هجن، زنده هجن مئل هجن، قاموا في صعيد واحد، پوري دنيا جا انسان هڪ کليل ميدان ۾ اچي بيهن، ڪير به هجي، سنڌي هجي، پنجابي هجي، بلوچ هجي، پٺاڻ هجي، انگريز هجي، عرب هجي، جنهن به ٻولي ۾ الله کي سڏي فسالوني، فرمائي پوري دنيا جا انسان مون کان دعا گهرن، وفا گهرن، شفا گهرن، جنت گهرن، مغفرت گهرن، اولاد گهرن، رزق گهرن، فرمائي فاعطيت ڪل انسان مسئلته، مان ايڏو باريڪ بين خبردار جو هڪ ئي وقت ۾ پوري دنيا جي انسانن جي دعا کي ٻڌندو به هان، سمجهندو به هان ته قبول به فرمائيندو هان. پوء هاڻي انهي کي پٽيوالي جي ضرورت آهي؟ سائين ڀلا پوري دنيا جي انسانن کي جو ڏيندو الله ته ڀلا ڪمي ايندس يا ڪانه ايندس؟ فرمائي ما نقص ذلک مما عندي الا کما ينقص المخيط اذا ادخل البحر. فرمائي مان پوري دنيا جا انسان، انسان ته ٺهيو جنن کي به ڏيندو هان، جيتن ۽ جانورن کي به ڏيندو هان، پوري مخلوقات کي مان الله سائين صبح ۽ شام روزي ڏيندو هان، پر پوء به مان خدا جي خزاني ۾ ايتري به ڪمي نه ايندي آ جيتري سوئي سمنڊ مان ٻوڙي ٻاهر ڪڍجي. ايندس ڪمي ڪا؟ اڄ اسان مسلمان اڙي الله کي چوندا ته الله ڪونه ٿو. هو مڪي جا مشرڪ به چوندا ها هؤلاء شفاعنا عند الله، الله اسان جي ڪو نه ٿو ٻڌي، هي ان اسان جا سفارشي، اسين انهن وٽ ٿا وڃون، اهي الله کي ٿا چون. اهي ٿا ڪنهن کي چون؟ الله کي ٿا چون. دعا ڪيو الله تعالي مسلمانن کي صحيح سمجهه نصيب فرمائي. خدا خدا آهي، سچو خدا خدا آهي، محمد مصطفيٰ آهي. هو ذوالجلال هي آمنه جو لال، هو رب آ هي شاهي عرب آ، هو خالق آ نبي مخلوق آ، هو رازق آ نبي مرزوق آ، هو مالڪ آ نبي مملوڪ آ، نبي عابد آ خدا معبود آ، نبي ساجد آ خدا مسجود آ. نبي محتاج آ خدا بي نياز بي پرواهه. مسلمانو خالق مخلوق نه ٿيندو، مخلوق خالق نه ٿيندو، خدا نبي نه ٿيندو، نبي خدا نه ٿيندو. اسان کي خدا سمجهه ۾ نه اچي. قل هو الله احد. الله سائين فرمائي منهنجا سهڻا نبي پنهنجي پاڪ زبان پنهنجي معصوم زبان سان پنهنجي امت کي مان خدا جي حقيقت سمجهاء الله احد الله اڪيلو آ الله. اڪيلو. الله الصمد، الله بي نياز، الله بي پرواهه، ساري دنيا خدا جي محتاج آ، خدا ڪنهن جو به محتاج ناهي. پوري دنيا ڪنهن جي محتاج؟ الله جي. نوح عليه السلام به خدا جو محتاج، ابراهيم عليه السلام به خدا جو محتاج، اسماعيل عليه السلام به خدا جو محتاج، موسيٰ ڪليم الله به خدا جو محتاج، عيسيٰ روح الله به خدا جو محتاج، 1,24,000 انبياء خدا جا محتاج. پر ياد رکو مسلمانو، آمنه جو لال محمد رسول الله به خدا جو محتاج آ، خدا ڪنهن جو به محتاج ناهي. هو بي نياز، هو بي پرواهه. ان جي بي نيازي ۽ بي پرواهي کي توهان کي ڏسڻو آ. سيدنا نوح عليه السلام جي زندگي تي نظر ڪيو. حضرت نوح عليه السلام الله جو نبي آ ني، اولوالعزم پيغمبر آ. الله سائين فرمايو، الله جو نبي آ، اولوالعزم پيغمبر آ، 950 سال تبليغ ڪئي اٿئين، پر پٽ پاڻيء ۾ ٻڏيس ٿو. نوح عليه السلام پنهنجي پٽ کي ڪو نه بچائي سگهيو. بچائي سگهيو؟ اڄوڪي دور ۾ چون ٿا سائين ته سائين مون کي پنهنجي اوبر پياري آ، بس هاڻي مون کان جهنم حرام. سائين جي سائين مان اوبر پاڻي پيتو آ، بس سائين چيو بابا تون بچي وئين، بس هاڻي تون جنتي. مان توهان کان پڇان ٿو، ابا نبيء جي اوبر سعادت آهي يا نه؟ نبي هجي، الله جو پيارو پيغمبر هجي، ان جي اوبر نعمت آهي يا نه؟ قرآن ٿو فرمائي، وضرب الله مثلا للذين آمنوا امرأة نوح وامرأة لوط. الله سائين توهان جي لاء مثال بيان ڪيو آ، ٻن عورتن جو مثال فرمائي. هيون عورتون به معمولي عورتون ڪونه هيون، الله جي نبين جون گهر واريون، ڪنهن جون گهر واريون؟ نبين جون گهر واريون هيون، پيغمبرن جي بستري جو سينگار هيون، نبين جو بچت کاڌو به کائينديون هيون، نبين جو بچت پاڻي به پيئنديون هيون، نبين جي ٻچن جي خدمت به ڪنديون هيون، خود نبين جي به خدمت ڪنديون، پر فخانتاهما، انهن ٻنهين عورتن انهن نبين جي خيانت ڪئي. علماء کان توهان پڇو، اسان اهل سنت والجماعت علماء ديوبند جو عقيدو ۽ ايمان آ ته الله جي نبين جون گهر واريون بي حيائي ۽ بدڪاري کان پاڪ هيون. بي حيائي بدڪاري کان ڇا هيون؟ فخانتاهما، خيانت ڪيون. خيانت جو مطلب ڇا آهي؟ معنيٰ الله جي نبين جو چوڻ ڪونه ورتائون، الله جي ذات سان ٻئي کي شريڪ بنايو، مشرڪياڻيون هيون. پوء فلم يغنيا عنهما من الله شيئا، الله سائين فرمايو، جڏهن منهنجو عذاب اچي ويو ته اهي نبي به پنهنجي گهر وارن کي ڪونه بچائي سگهيا. سڀني کي ڇا بچائيندو؟ عقيدو بچائيندو. عقيدو درست ڪيو. عقيدو صحيح ناهي ته ڪائي عبادت خدا وٽ قبول ناهي. هو جناب ابو جهل بيت الله جو مجاور هيو، بيت الله جو طواف به ڪندو هيو، حاجين کي ماني به کارائيندو هيو، قرباني به ڪندو هيو، آب زمزم جو پاڻي پيئندو به هيو، آب زمزم جي پاڻيء سان غسل به ڪندو هيو، پر الله سائين فرمايو، منهنجي توحيد جو انڪاري هو، فلا نقيم لهم يوم القيامة وزنا، الله سائين فرمايو، نه ان جو حج قبول، نه ان جي قرباني قبول، نه ان جي حاجين جي خدمت قبول، توحيد کان سوا مان خدا وٽ ڪوئي عمل قابل قبول نه. اوهان سڀ چئو الله اسان جو غيرت وارو، الله اسان جو غيرت وارو. جيڪڏهن هڪڙو مسلمان ان جي گهر واري نيڪ به آهي، نماز به پڙهي ٿي، تلاوت به ڪري ٿي، ذڪر به ڪري ٿي، درود به پڙهي ٿي، تهجد به پڙهي ٿي، پر اها مائي پنهنجي مڙس واري حق ۾ ٻئي کي شريڪ بنائيندي، اها عورت ڪني آ. اها عورت ڪني آ، گهر مان ڪڍڻ جي لائق آ، طلاق جي لائق آهي. ان جي نه نماز قبول، نه روزو قبول، نه ذڪر قبول، نه تلاوت قبول. ته ياد رکو مسلمانو! اهڙي طرح اهو مسلمان جيڪو نماز به پڙهي ٿو، تلاوت به ڪري ٿو، ذڪر به ڪري ٿو، درود به پڙهي ٿو، تهجد به پڙهي ٿو پر الله جي ذات سان ٻئي کي شريڪ ٿو بنائي، الله سائين انهي غيرتمند مڙس وانگر انهي پنهنجي ٻانهي کي فرمائيندو آهي، اخرج من سمائي اخرج من ارضي. او نمڪ حرام منهنجي آسمان ۽ منهنجي زمين مون نڪري وڃ. ايڏي الله سائين کي انهي مشرڪ تي ڪاوڙ ٿي وئي. تنهنجي ڪري منهنجا محترم ساٿيو! مان پهرين پهرين اوهان وٽ ميڙ کڻي آيو هان. مؤدبانه گذارش ٿو ڪيان مهرباني ڪيو الله جي ذات سان ڪنهن کي شريڪ نه بنايو. ها مصيبت ۾، پريشاني ۾، ڏک ۾، تڪليف ۾ پڪاربو ڪنهن کي؟ جيڪو يا علي مدد چوي ٿو انهي الله جي ذات سان شرڪ ڪيو. جيڪو يا غوث الاعظم دستگير مدد چوي ٿو انهي الله جي ذات سان شرڪ ڪيو. جيڪو يا رسول الله مدد چوي ٿو انهي الله جي ذات سان شرڪ ڪيو. ۽ ياد رکو مسلمانو! الله سائين فرمايو والذين لا يدعون مع الله الها آخر ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق فرمائي منهنجا نيڪ ٻانها اهي آهن جيڪي هر وقت ۾ چوندا آهن يا الله مدد. هر وقت ۾ ڇا چوندا آهن؟ يا الله مدد. منهنجي سهڻي حسين سائين ڪربلا جي سرزمين تي ڪنهن کي پڪاريو؟ ها؟ الله کي پڪاريائين؟ ڇا مسلمانو سهڻي حسين سائين کي بابي علي جي مقام جي خبر نه هئي ڇا؟ ڇا منهنجي سهڻي حسين سائين کي ناني مصطفيٰ جي مقام جي خبر نه هئي ڇا؟ خبر ڪانهيس؟ هيڏي مصيبت، هيڏي پريشاني، ٻچڙا شهيد ٿي ويا، ساٿي شهيد ٿي ويا، ننڍڙو علي اصغر به سامهون شهيد ٿي ويو آ، 70 ساٿي قربان ٿي ويا، ايڏو وڏو حادثو آ، ايڏي وڏي پريشاني آ. پر ياد رکو مسلمانو، منهنجي سهڻي حسين سائين ڪربلا جي سرزمين تي ناني جي امت کي اهو سبق ڏنو ته مصيبت ۾ پريشاني ۾ نه بابي علي کي پڪارڻو آ، نه ناني مصطفيٰ کي پڪارڻو آ، پڪارڻو صرف الله جي ذات کي آ. هاڻي حسيني اهو آ جيڪو الله کي سڏي، جيڪو يا علي مدد چوي، يا رسول الله مدد چوي، منهنجي سهڻي حسين سان ذري جيترو به واسطو ڪونهي. ٻيو سبق ڪهڙو ڏنو منهنجي سهڻي حسين سائين؟ الله اڪبر. دشمن سامهون بيٺو آ، شمرو تلوار هٿ ۾ آس. منهنجي سهڻي حسين سائين فرمايو، شمرا پري ٿي ته مان نماز پڙهان. سڀ چئو سبحان. شمرو چئيس ٿو، نماز پڙهبي آ وضوء سان، پيئڻ جي لاء پاڻي ڪونهي ڪو، تون نماز ڪيئن پڙهندين؟ منهنجي سهڻي حسين سائين فرمايس، تون قرآن کان جاهل آن. الله سائين قرآن مجيد ۾ فرمايو آ، فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فرمائين جيڪر توهان کي پاڻي نه ملي ته مٽيء سان تيمم ڪري به نماز پڙهو پر نماز کي قضا ناهي ڪرڻو. منهنجي سهڻي حسين سائين مٽيء سان تيمم ڪري نماز جي نيت ڪئي آ. قيام ڪيو آ، رڪوع ڪيو آ، جڏهن سجدي ۾ ويو آ ته سر سائينء جي حوالي ڪيو آ. انهيء جي ڪري ڪنهن چيو آ، نبي نانا، نبي نانا، علي بابا شرافت هو تو ايسي هو. نبي نانا، علي بابا شرافت هو تو ايسي هو. چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو. حسيني ان کي چئبو آهي جو مري وڃي پر نماز کي نه ڇڏي. بي نمازي جو منهنجي سهڻي حسين سان ذري جيترو به واسطو ڪونهي. ته حضرت حسين سائين ڪربلا جي سرزمين تي ٽي سبق ڏنا. گهڻا سبق؟ پهريون سبق منهنجي سهڻي حسين سائين اهو ڏنو ته مصيبت ۾ پريشاني ۾ سڏڻو صرف الله کي آ. حضرت حسين سائين ڪنهن کي سڏيو؟ بابي علي کي ڪونه سڏيائين، ناني مصطفيٰ کي ڪونه سڏيائين. هيء عزت واري گردن خدا جي آڏو جهڪائي ڪري چئي ٿو، سبحان ربي الاعليٰ. او منهنجا الله! ناني جي نواسي حسين جي هيء پيشاني ڪٽجي ته سگهي ٿي پر غير الله جي آڏو ڪانه جهڪي سگهندي. پهريون سبق منهنجي سهڻي حسين سائين اهو ڏنو ته هيء عزت واري گردن ڪنهن جي آڏو جهڪائڻي؟ ۽ ٻئي نمبر تي منهنجي سهڻي حسين سائين ڪربلا جي سرزمين تي اهو سبق ڏنو ته مري وڃو، جان قربان ڪيو، ٻچا قربان ڪيو، پر ظالمن جي بيعت ڪڏهن به نه ڪيو. حضرت حسين سائين اهو سبق ڏنو نه. پنهنجا سڀ ڪجهه قربان ڪيائين، ٻچڙا قربان ڪيائين، ساٿي قربان ڪيائين، پر ظالم جي بيعت قبول نه ڪيائين. مسلمانو ڪنڊياري وارو، مان توهان کان پڇان ٿو اڄوڪي دور جا هي اسان جا سرمائيدار، اسان جا وڏيرا، اسان جا هي ناظم ايم اين ۽ ايل پي ڪهڙي ڳالهه ۾ يزيد کان گهٽ ظالم آهن؟ ڪهڙي ڳالهه ۾ يزيد کان گهٽ ظالم آهن؟ انهن جي بنگلن تي وڃو ته توهان کي عياشي جا اڏا نظر ۾ ايندا. ڪراچي ۽ اسلام آباد انهن جي بنگلن تي توهان ايندو ته شراب جون بوتلون توهان کي ڏسڻ ۾ اينديون. انهن جي بنگلن ۾ ڪتي کي ويهڻ جي اجازت آهي پر غريب کي ويهڻ جي اجازت ناهي. انهن وڏيرن ۽ سردارن کي جيڪڏهن مٿي ۾ سور ٿو پئي ته لک رپيا حڪومت ڏي بل ٿا ڪڍن، پيٽ ۾ سور ٿو پئين ته 2 لک رپيا، مائي هنن جي بيمار ٿي ٿئي ته برطاني آمريڪا حڪومت جي خرچ تي ٿا وڃن. ٻڌايو مسلمانو ڇا هنن جي پيء جا اهي پئسا آهن؟ هن جي پيء جا پئسا جو لک رپيا 2 لک رپيا پيٽ جي سور ۽ مٿي جي سور جي لاء حڪومت ڏئي اهي M N A M P bill ڪڍيون ويٺا آهن. هتي غريب مسلمان پيٽ جي سور ۽ مٿي جي سور جي لاء ايسپري جي گوريء جي لاء مري ٿو. اڄ عزم ڪيو ته انشاء الله جيئن حسين سائين ڪربلا جي سرزمين تي ظالم سان مقابلو ڪيو آهي ايئن اسان به هنن ظالمن سان مقابلو ڪنداسين. ۽ پڪو ارادو ڪيو ۽ عزم ڪيو ته انشاء الله اسان هاڻي ساٿ علماء جو قرآن وارن سان تعلق رکو، ديندارن سان تعلق رکو، ان تعلق جي ڪري به بچي ويندو. الله سائين کان دعا آهي الله سائين اهي منهنجا ٽوٽا ڦوٽا لفظ قبول و منظور فرمائي. خصوصي خطاب اسان جي ٻاهران آيل مهمان حضرت مولانا اسد الله صاحب جو ٿيندو. سڀ ادب ۽ احترام سان ويهو. الله سائين توهان ۽ اسان کي ٻنهي جهانن جون ڀلايون نصيب فرمائي. وما توفيق الا بالله. ٿو ٿيو آن در در ڌڪا ٿو کائين گمراهه ڇو ٿيو آن در در ڌڪا ٿو کائين. الله جو ڇڏي در، الله جو ڇڏي در، ٻين ڏي پيو واجهائين، گمراهه ڇو ٿيو آن، در در ڌڪا ٿو کائين. ڳارو ڳچيء ۾ پائي غيرن اڳيان جهڪين ٿو. ڳارو ڳچيء ۾ پائي غيرن اڳيان جهڪين ٿو ۽ عورتن کي ڪاهي غيرن جي در وڃين ٿو ۽ عورتن کي ڪاهي. غيرن جي در وڃين ٿو. هيء ڪهڙي آهي غيرت، هيء ڪهڙي آهي غيرت، غيرت کي ٿو لڄائين، گمراهه ڇو ٿيو آن، در در ڌڪا ٿو کائين، گمراهه ڇو ٿيو آن، در در ڌڪا ٿو کائين. الله جو ڇڏي در، ٻين ڏي پيو ڌڪا ٿو کان.